استغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما۔ صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين۔ سید و سرور محمد نور جہاں، مہتر و بہتر شفیع مجرماں، مہترین و بہترین انبیاء، جز محمد نیست در ارض و سما۔ معزز حضرات، اللہ پاک دی بے شمار حمد، اوندے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بے حد و حساب نعت دے بعد کجھ مختصر گزارشات عرض کریساں۔ وقت وی ٻہوں تھوڑا ہے، مغرب دے اذان دا وقت قریب تھی ڳیا۔ مگر اے یاد رکھو، لمبی تقریر تے دار و مدار کائنی۔ دار و مدار کیڑھی چیز دے اتے ہے؟ کہ از دل خیزد بر دل ریزد۔ دل توں اٹھے تے دل تے ٻہہ ونڄے۔ او ہک ڳالھ ہی کافی ہے، لمبی چوڑی تقریر دی ضرورت نہیں ہے۔ اڳے تاں شاید میں سݨائی ہوسے ڳالھ، ہک مولانا بڑی لمبی چوڑی تقریر کریندے پئے ہن تے آہدے پئے ہن، قبر اچ ایں کٹیسن فرشتے، اڳوں حشر والے ݙینہہ اے تھیسے، فلاݨا تھیسے، گرز مریسن، تکلیف ݙیسن، اے وہ، ایہو جیہے ڈھیر سارا ݙرائی کھڑے ہن۔ ہک ٻڈھڑی اٹھی کھڑی، او آکھے، مولانا، نہ اپݨا وقت ضائع کر، نہ ساݙا وقت ضائع کر۔ اتنے سوال کائنی تھیوݨے جتنے توں ݙسیندا پئیں۔ میݙی ٻولی سمجھ آندی پئی ہے؟ جی، جی۔ اتنے سوال کوئی نہیں تھیوݨے جتنے توں ݙسیندا پئیں۔ ہک سوال تھیسے بس۔ کیڑھا؟ او اللہ سئیں آکھسے، دنیا اچ میں تاں تیݙا ہم، توں کیندا ہم؟ بس مولانا دی ݙیڈھ ݙو گھنٹے دی تقریر ہک پاسے، تے ٻڈھڑی دی او دل اچ اٹھݨ والی ڳالھ ہک پاسے۔ اڄ تک اوندے اثر محسوس تھیندے، اوندے دل کنوں اے ڳالھ نکلی۔ سبحان اللہ۔ کہ دنیا اچ میں تاں تیݙا ہم، توں کیندا ہم؟ حضرت شیخ سعدی علیہ رحمت فرمیندن، میں ہک آدمی کوں ݙٹھا ہک میدان دے وچ شیر دے اتے سوار تے نانگ دا چابک بݨایا ہویا۔ میں ݙیکھ تے حیران تھی ڳیا کہ ݙوہیں دشمن ہن انسان دے، شیر وی دشمن ہے، نانگ وی دشمن ہے۔ ہک دے اتے سوار تھیا ٻیٹھے، ݙوجھے دے نال چابک بݨائی ٻیٹھے۔ میݙے پیریں تلوں زمین نکل ڳئی۔ اوں میکوں آکھیا، سعدیا، ݙر کیوں ڳئیں؟ اے کم توں وی کر سڳدیں، اے کم توں وی کر سڳدیں۔ نسخہ ہے کہ تو ہم گردن از حکم داور مپیچ، کہ گردن نہ پیچد جے حکمے توں ہیچ۔ واہ۔ ماشاءاللہ۔ اوندا ہر کم منی رکھ، اوندا ہر حکم منی رکھ۔ اے ساریاں چیزاں تیݙے حکم منیسن، بس صرف توں اوندا حکم منی رکھ۔ اے جیڑھا حکم ہے نا، ایندی وݙی اہمیت ہوندی ہے۔ سلطان محمود غزنوی کوں ایاز دے نال بڑا پیار ہے۔ جی، جی۔ باقی جیڑھے وزیر ہن، او حسد کریندے ہن۔ انہاں نال ڈھیر پیار ہے، سارے نال گھٹ ہے۔ بادشاہ محسوس کر گھدا بادشاہ محسوس کر گھدا انہاں دے دل دے وچ اے ڳالھ ہے۔ ہک ݙینہہ سارے وزیراں کوں ٻلھا ݙتوس۔ ہک پتھر منگوایوس، ہک ہتھوڑی منگوایوس تے اپݨے جیب دے وچوں قیمتی لعل کڈھ تے اوندے اتے چا رکھیوس پتھر تے۔ وزیر کوں آکھیوس، ایندے تے ہتھوڑی مار تے تروڑ ݙے۔ اوں آکھیا، جناب، میں تاں آپ دا نمک خوار ہاں، میں تہاݙے خزانے دا اتنا وݙا نقصان نہیں کر سڳدا کہ اتنی قیمتی لعل کوں میں پتھر مار تے، ہتھوڑی مار تے تروڑ ݙیواں۔ نہیں، میں آپ دا وفادار ہاں، میں آپ دا مخالف نہیں، بدخواہ نہیں میں تہاݙا۔ اچھا، ایکوں پوشاک ݙے۔ پوشاک مل ڳئی۔ اڳلے کوں آکھیوس، انہیں آکھیا، او جواب تاں چنڳا ݙتس، میں ایہو جواب ݙیو۔ اوں ایہو جواب ݙتا، پوشاکاں ملدیاں ڳئیاں، ملدیاں ڳئیاں، ملدیاں ڳئیاں ساریاں۔ ہکو جواب ݙیندے ڳئے تے پوشاک گھندے ڳئے۔ اخیر تے آئی ایاز دی واری۔ اوکوں آکھیونے، توں اینکوں ہتھوڑی مار تے تروڑ ݙے۔ او ماری ہتھوڑی تے ٹکڑے ٹکڑے تھی ڳیا۔ انہیں آکھیا، حضرت، ݙیکھ گھدے وے، جیندے نال ڈھیر پیار کریندے وے، او تاں تہاݙا اے نقصان اتنا کر ݙتس۔ اساں تاں نہیں کیتا، اساں تہاݙے بدخواہ نہیں سے، اساں تہاݙے خیر خواہ سے۔ تے اوندا حال ݙیکھو جو وی تہاݙا اے قیمتی پتھر جیڑھا، قیمتی لعل جیڑھا تروڑ ݙتس۔ پچھونے ایاز کنوں، ایاز، اے سارے تاں میرے خیر خواہی کیتی نے خزانے دی، تے توں کیوں نہیں کیتی؟ توں کیوں تروڑ ݙتی؟ او بادشاہ کوں تاں کجھ نہ آکھیا، انہیں وزیر کولوں پچھیس۔ گفت ایاز، ایاز نے آکھیا، اے مہترانِ نامور، اے نامور وزیرو مشیرو، ہک ڳالھ میکوں ݙسو، امرِ شاہ بہتر بقیمت یا گوہر؟ اے ݙسو جو اے لعل دی قیمت ڈھیر ہے یا بادشاہ دے حکم دی قیمت ڈھیر ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تاں ڳالھ ہے حکم دی پابندی، فرمانبرداری۔ حضرت امام اعظم رحمۃ اللہ علیہ دے ڈھیر سارے شاگرد ہن۔ آپ کوں وی ݙو شاگرداں نال زیادہ پیار ہے، حضرت امام ابو یوسف، حضرت امام محمد رحمۃ اللہ علیہ۔ باقی جیڑھے شاگرد ہن، او حسد کریندے ہن۔ ہک ݙینہہ آپ کیا کیتونے، اٹھ منگوایونے۔ اٹھ منگوا تے، تے سارے شاگردیں کوں آکھیونے، ایں اٹھ کوں کوٹھے تے چڑھاوݨے۔ آپ حکم ݙے تے چلے ڳئے۔ کجھ دیر دے بعد جو واپس تشریف گھن آئے، شاگردیں سوچیا جو اڄ استاد ہوریں کوں کیا تھی ڳئے؟ کوئی دماغ کوں تاں نہیں ہوا لڳ ڳئی؟ اٹھ ہی کری کوٹھے تے چڑھدن۔ او سارے آرام نال ٻیٹھے رہ ڳئے۔ تے اے جیڑھے ݙو صاحبان ہن، ہک اتوں چھکیندے پن اٹھ کوں، ٻئے تلوں زور ݙیندے پن، کوں چڑھاوݨ دی کوشش پئے کرن۔ اٹھ کتھاں چڑھݨا ہا، لیکن او لڳے پن اپݨی کوشش۔ آپ جو تشریف گھن آئے، انہاں کولوں پچھیونے، تساں کیوں ٻیٹھے وے تے؟ تہاکوں میں آکھیا ہا کوٹھے تے چڑھاوݨ۔ او آکھیا، جناب، کوئی تھیوݨ والا کم ہووے تاں اساں کروں، اے ہو ہی نہیں سڳدا کہ اٹھ چڑھ ہی نہیں سڳدا کوٹھے تے۔ اساں کیا کروں؟ انہاں کولوں پچھیونے جو تساں پسینہ پسینہ تھئے کھڑو، تہاݙے دماغ وچ اے ڳالھ نہیں آئی جو بھئی اٹھ کوٹھے تے نہیں چڑھدے، تساں کیوں اتنی محنت کریندے پئے؟ انہیں آکھیا، ساکوں ایندے نال سروکار نہیں، اٹھ کوٹھے تے چڑھدے یا نہیں چڑھدے، اساں تاں صرف حکم کوں ڄاݨوں۔ تہاݙا حکم ہے، اساں لڳے پیوں کم کوں۔ تے اڄ انہیں دا اتنا ناں ہے۔ حضرت امام ابو یوسف رحمۃ اللہ علیہ ہک دفعہ ویندے پئے ہن تے ہک بندہ پاݨی وچیندا ودا۔ اڳے تاں ساکوں عجیب ڳالھ لڳدی ہے جو پاݨی وی وچیندے۔ ول عرب شریف وچ وکدا ہا، ہݨ اتھاں ہی وکدا پئے۔ آپ فرمائے نے، یار میں پاݨی پیوݨے، پیسے کوئی نہیں۔ اوں آکھیا جی پیسے دے بغیر تاں پاݨی نہیں ملدا۔ آپ فرمایا، اچھا میں تیکوں ݙو مسئلے ݙسینا چا، تیکوں پاݨی پلا چا۔ اوں آکھیا جی مسئلے کیا کریساں میں، میں تاں پیسے گھنساں تے پاݨی پلیساں۔ آپ فرمایا، اچھا، چلا ڳیا۔ اوں بندے نے قسم چاتی جو میں جیڑھے ویلے دھی دی شادی کریساں نا، دنیا دی ہر شے ݙیساں، قسم چاتس۔ جیڑھلے شادی دا ویلا آیا، انہیں سوچیا جو میں تاں قسم چاتی ہم تے ہݨ کیویں دنیا دی ہر شے کیویں ݙے سڳداں؟ ہک درخت دے پتے نہیں ڳݨی سڳدے۔ تے دنیا جہان دی ہر شے ڳݨ وی گھنو، مہیا ہی کر گھنو تے ݙے ہی ݙیو، کیویں تھی سڳدے؟ ممکن ہی کائنی۔ علماء کنوں مسئلہ پچھا ڳیا، انہیں آکھیا اے قسم پوری تھیوݨ دی کوئی صورت کائنی۔ اے مسئلہ چلدا چلدا حضرت امام ابو یوسف رحمۃ اللہ علیہ کول پہنچا۔ آپ اوکوں ݙیکھ تے سنڄاݨ گھدو نے۔ فرمایا، تیکوں یاد ہے میں تیں کنوں پاݨی منگیا ہم، توں آکھیا میں پیسے دے بغیر کائنا ݙیساں۔ تے میں آکھیا میں تیکوں ݙو مسئلے سݨوینداں، تے توں آکھیا ہاوی جو میں مسئلے کوں کیا کرݨا ہے۔ انہیں ݙو مسئلے چوں ہک مسئلہ ایہو ہا جیڑھا تیکوں اڄ ضرورت پیش آئی۔ او معافی منگی تے عرض کیتا، سوہݨا کوئی حل ݙسو۔ آپ فرمائے نے، جیڑھے ویلے دھی دا جہیز شمار کریں نا، اوندے وچ قرآن شریف رکھ ݙے۔ سبحان اللہ۔ او حیران تھیا، او آکھے اتنے علماء کنوں تاں میں پچھیا، اے مسئلہ تاں کہیں نہیں ݙسیا، کجھ سمجھاؤ تاں سہی بھئی کیویں قرآن شریف رکھݨ نال دنیا دی ہر شے آ ویندی ہے۔ آپ نے فرمایا، دنیا دے جتنیاں چیزاں ہن، او یا خشک ہوسے یا تر ہوسے، یا سکی ہوسے یا سنی ہوسے، یا خشک ہوسے یا تر ہوسے۔ تے قرآن مجید وچ ہے، ولا رطب ولا یابس الا فی کتاب مبین۔ ہر سکی سنی شے کتاب مجید دے وچ، کتاب مبین۔ اے ایہو جے